صدنك لك. انت اثيوبي. you are Ethiopia. Yeah, I'm Ethiopia. Yes, Ethiopia. Yes. You're يجي سعودية. يجي السعودية يور يجي. Excuse me, Sami. هلا نعم. ياس هوا يار. نعم. So thank you. Sami. ጫት ባረቂ ነው እንደ ቃምከው? ጫት ባረቂ ነው ቃምከው? ፈጠንክ በጣም ተክለፈለፍክ። የልደርስ ነው? وش تقول؟ وش تحكي تتكلم وش لهجتك وش؟ መቃብር ላይ የበቀለ ጫት ነው ወይ የቃምከው? You're thank you. You are English? Yeah. Arabic, English, no problem. thank you. አመሰግናለሁ። ክበርልኝ ታለ You speak English? መድኃኒትህን ረስተህ ነው ወይ የመጣኸው? መድኃኒት حكي معك you speak English? ኧረ አላጭር ያርግህ። ምን የተረገመ ነው? You speak English? ነጠርክ እኮ። يا قوم دقيقة. أنت you speak English? I know English. I know ولا yes? yes. ረር ያርግህ። Yes. What's your name? My name is Abu Amira. تعرف عربي يا كلب. ربنا I don't know Arabic. تعاقب تقول Abu Amira. تعاقب على Abu Amira. My daughter name is Amira. My سقي بچا حقي Amira. تعاقب تخاف انت عربي اصلا. طقطق علي من اليوم. الله يعزز من شمر على الصندوق. استغفر الله. تعال انا ايتوبي. نحبكم نلعب قطع وخش واسكت. تعال ما في طقطق علي يوسف ابو اميره بتشا. هي طقطق علي مطقاقع عندك. انا مطقاقع. بسم الله. ربع ماني مطقاقع عندك تحكي لها كلام هذا. سامي تطقطق علي انجليزي. تكذب على الله هابك. سامي ليه طقطق علي؟ መድኃኒትን ረስተህ ነው እንደ የመጣው? መድኃኒትን ንክ رجل سكة. برا رحت سمع كلام زين وحكي معك كلام زين. تلف تدور معك. لا اذا تلف تدور انا بلف بدور معك. مو بس انت تلف تدور. طقطق على راسي. انت رب البيت طقطق على راسي. خلاص